يا هلا، اليوم حنشوف Concept 7. شوفوا ما شاء الله كيف جاهز يا ملاك. في سيارة ورايا صراحة والخط واحد، فما حقدر اكمل، بس حتكلم معاه. شوفوا كيف الإطلالة جميلة والمكان ما شاء الله، جاي على المدخل المشروع. طبعا Concept 7 من Concept 7 Development، والتسليم ان شاء الله خلاص على الموعد، يعني قرب، ما بقى له كثير. وللي ما يعرفوا، عبارة عن مبنى سكني تجاري ويتكون من 1359 وحدة بين استوديو وغرفة وغرفتين. طبعا المبنى زي ما شفناه شارف على التسليم في قرية جميرة الدائرية بالقرب من ال Circle Mall. شوفوا هذا ال Circle Mall. فأحب أقول للملاك مبروكين، مناسب في الدخلة والطلعة، وإن شاء الله تشوفوا عليها الخير. لخدمات ما بعد البيع، الناس اللي حابة تعرف الأسعار فين وصلت، ممكن تتواصل معايا ونشوف إن شاء الله الأسعار فين وصلت. وإذا كنتوا حابين في عمليات المعاينة أو الاستلام أو إعادة البيع أو حتى التأثيث، هذا الطيف من الخدمات احنا نقدمه. حاب اوريكم الجولة حوالينه وايش فيه الان. زي ما انتم شايفين، Concept 7 يعتبر احنا في ظهره الان تقريبا، فان شاء الله التسليم قرب، فجهزوا حالكم يا ملاك. واذا كنتوا حابين تكونوا جزء من دبي، هذول الناس اشتروا على الخارطة في يوم من الايام، واليوم هم حيستلموا قريبا، فانتم كنتوا حابين تكونوا من جزء منهم زيهم في Concept 7 Development او غيرهم، تواصلوا معي، وانا ان شاء الله بدوري ما اقصر معكم. لا تنسوني من ال like وال share، ونراكم على خير. السلام عليكم.